ዝርዝራ ዜና ግያሾ ኻብ ኤርትራ ሒዞሞ ክወፁ ዝፍቀድ ዝለዓለ መጠን ባጢራን ኣቕፋ ዝውስን ሕጊ ዛጊት ኣይፀንሐን ኣብዚ እዋን እዚ ግና ባንኪ ኤርትራ ንዝውስን ሕጋዊ ምልክታ ኣውፅኢ ሎ ዝርዝሩ መልክዕ ፀብጻብ ተዳልዩ ሎ ገረ መስቀል ገረ ዝጌር ከቕርቦ እዩ ባንኪ ኤርትራ ግያሾ ካብ ኤርትራ ሒዞሞ ዝወፁ ዝለዕለ መጠን ባጢራን ኣቕፋ ዝውስን ሕጋዊ ምልክታ ቁፅሪ 129 እዝባር 217 ኣውፅኡ እዚ ብ25 ጥቅምቲ ኣብ ጋዜጣ ኣዋጃት ኤርትራ ተሓቲሙ ወፂኡ ዘሎ ሕጋዊ ምልክታ ካብ ኤርትራ ዝወፁ ግያሾ ሒዘምዎ ክወፁ ዝፍቀድ ዝለዕለ መጠን ባጢራን ኣቕፋ ከምኡ ውን መዓልኡን ምኽንያቱን ዛጊት ብሕጊ ተወሲኑ ከምዘይፀንሐ ብምጥቃስ ነዚ ብሕጊ ምውሳን ንግቡእ ኣጠቐመቲ ሃገራዊ ባጢራ ኣገዳሲ ከም ዝኾነ ኣፍሊጡ እቲ ሕጋዊ ምልክታ ካብ ኤርትራ ዝወፁ ግያሾ ሒዘምዎ ክወፁ ዝፍቀደሎም ዝለዕለ መጠን ኣቕፋ 1,000 ኮይኑ ንትሕቲ 18 ዓመት ዝዕድሚኦም ግያሾ ግና ከምዘይፍቀድ ኣነፂሩ ካብዚ ዝተጠቕሰ 1,000 ኣቕፋ ንላዕሊ ሒዙ ዝተረኽበ ግያሻይ ገንዘቡ ክህገር ምዃኑ ዘነፀረ ባንኪ ኤርትራ እቲ ገንዘብ ልዕሊ 5,000 ምስ ዝኸውን ግና እቲ ሒዝዎ ዝፀንሐ ግያሻይ ብምጥሓስ ሕጊ ተኸሲሱ ብመሰረት ገበናዊ ሕጊ ኤርትራ ዘድሊ ስጉምቲ ከም ዝውሰደሉ ሓቢሩ ባንኪ ኤርትራ መወዳእታ እዚ ሕጋዊ ምልክታ ካብቲ ኣብ ጋዜጣ ኣዋጃት ኤርትራ ተሓቲሙ ዝወፀሉ 25 ጥቅምቲ 217 ተግባራዊ ኮይኑ ከም ዘሎ ኣፍሊጡ ናይ ባሕሪ ካብ ዝተፈላለያ ንኡስ ዞባታት ንዝመፁ 54 ሓረስቶትን ኣባላት ሚኒስትሪ ሕርሻን ኣብ ምፍራይ ተምሪ ዘተኮረ ስልጠና ተዋሂቦ እዚ ብላዕለዎት ክኢላታት ተምሪ ሚኒስትሪ ሕርሻ ብክልሲ ሓሳብን ግብርን ኣብ ግራውቲ ዝተዋሃበ ስልጠና ኣብ ምብዛሕን ምፍራይን ተምሪ ምውሳብ ተምሪ ምድኳዕ ምጥቃም መስኖን ምክልኻል ባልዓትን ዘተኮረ እዩ ዋና ዳይረክተር ክፍሊ ሕርሻ መሬትን ዞባ ደቡብ ኣቕሒ ባሕሪ ዶክተር ዮናስ ወልዱ ኣብ ዘስምዑ ቃል ክሊማት ዞባን ፍርያት ተምሪ ምችኡ ስለ ዝኾነ ሓረስቶት ነዚ ብልጫ ዝተገንዚቦም ፃዕርታቶም ክሒሉ መኺሮም ኣብ መሓዳሪ ዞባ ደቡብ ኣቕሒ ባሕሪ ኣምባሳደር መሓመድ ስዒድ ማንታይ በወገኑ ሓረስቶት ኣቐዲሙን ዝተዓደሎም ተምሪ ብግቡእ ክከናኽንዎን ክከታተልዎን ብምዝኽኻር ሰልጠንትን ዝቐሰሞ ትምህርትን ኣብ ካልኦት ሓረስቶት ከሰጋግርዎ ተላብዮም ተሳተፍቲ ብወገኖም ተመሳሳሊ ስልጠናታት በብደረጅኡ ክውደብ ሓቲቶም ብኣሜሪካዊት ፕሮፌሰር ቤቲላ ዱክ ስጋለውን ንኣነባብራን ባህልን ህዝቢ ኤርትራ ዝገልጽ ናይ ቅብኣን ቀረፃ መሬት ካብ 25 ክሳብ 26 ቅብቲ ከተማ መንድፍራ ንህዝቢ ቀሪቡ እዚ ብምሓዳር ዞባ ደቡብ ኣቶ ኤፍሬም ገብረ ክርስቶስ ተኸፍተ ምርኢት ንባህሊ ልምድን ኣነባብራን ብሄራትና ከምኡ ውን ንቓልሲ መኸተን ህዝቢ ኤርትራ ዘንፀባርቕ ኮይኑ 26 ቅብኣታትን 3 ናይ ዕንፀይቲ ቅርፃን የጠቓልል እቲ ስነ ጥባዊ ስራሓት ካብ 1995 ክሳብ 216 ኣብ ዝነበሩ ዓመታት ዝፈረየ እዩ ኣብ መሓዳር ንኡ ዞባ መንደፈራ ኣቶ ኣብርሃም ሓጎስ ከም ዝበለ ዓብ ስነ ጥባ ምርኢት ኣብ ከተማ መንደፈራ ክቐርብ ንዝወደቡ ብስም ነበርቲ ኣመስኪኖም ካብ ኣዋሃቲ ናይቲ መደብ ኣቶ ፍሳሄ ዘምክኤል ንኤሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ እዚ ብኮሚሽን ባህልን ስፖርትን ዝተወደበ ስነ ጥባ ምርኢት ኣቐዲሙ ኣብ 20 ከተማታት ኣሜሪካ ከምኡ ውን ኣብ ወርሒ ታሕሳስ 216 ኣብ ሆቴል ኣስመራ ፓላስ ቀሪቡ ምባር ገሊፆም ማሓዛ ህዝቢ ኤርትራ ዝኾነ ስነ ጥባዊት ፕሮፌሰር ቤቲላዶ ከመርኣያ ምሕዝነታ ካብ 1964 ጀሚራ በብግዜኡ ናብ ኤርትራ እናተመላለሰት ንስነ ጥባውያን ሃገርና ስልጠናታት ከም ዝሃበት ከምኡ ውን ንኤርትራን ህዝባን ዘላልዩ ፅሑፋትን ሰነዳዊ ፊልምታትን ከም ዘፍረየት ይፍለጥ ኣብ ዞባ ማእከል ተምሃሮ ካልኣይ ደረጃ ቤተ ትምህርቲ ኣዶሊስ ይስሓቅ ተወልደ መድህን ቅድስቲ ማርያምን ከምኡውን ማእከላይ ደረጃ ቤት ትምህርቲ በይሉል ኣብ ምዕቃብ ክብርታትን ክልኻል ግብንን ዘተኮረ ኣስተምህሮታት ተዋሂቦ ኣዛዚ ካልኣይ መደበር ፖሊስ ካፕቴን ተኸስተተኽለን ሓላፍ ሃማማተየኑ ዞባ ማእከል ከተማ መንእሰይ ታረቀ ዘለን ኣብ ዝሃቦ መብርሂ መንእሰያት ብሕግታት ቤት ትምህርቲ ተማእዚዞም ኣብ ትምህርቶም ከድህቡን ካብ ግብናት ክረሕቑን በብእዋኑን ዝግበረሎም ዘሎ መማእዘኒ ጎስጓሳት ብግቡእ ተገንዚቦም መሰረት ብሩህ መጻኢኦም ከንፅፉ ኣተሓሳሲቦም ንሳቶም ኣስዒቦም ታሪኮም ብግቡእ ዝፈለጡን ክብርታት ሕብረተሰቦም ዝዕቅቡን መንእሰያት ንምኩስኳስ ኣብ ዝካየድ ንጥፈታት ውህደት ኩለን ኣካላት ክዓዝዝ ኣዘኻኺሮም ዳይረክተር ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ኣዶሊስ መምህር ብርሃነ ብርህ ትምህርቲ መሰረት ምዕባሊኦምን ምዕባሊ ሃገሮምን ስለ ዝኾነ ተምሃሮ ተፈጢሩሎም ንዘሎ ጥጡሕ ናይ ትምህርቲ ባይታ ብግቡእ ክረብሑሉን ብዲስፕሊን ተማእዚኖም ብሩህ መጻኢኦም ከማዕድውን ፀዊዑም ተሳተፍቲ ብግድኦም ዝተዋህቦም ኣስተምህሮ ኣገዳስኑ ርዱእ ስለ ዝኾነ ቀጻልነት ክህልዎ ተላብዮም
بزنات ولاشون مو قاعزات قام قينوز انحنا حمد مسمرات نعفا دوحنا نعفا فعبتا نبرت بمحدار كباب يوم تودي بهم بهزبا وفراتات يتقنوا خمزلو وكيل ارينا من وزبا نعفا حبيرو اتقابو حمس كرم جميرو سلاسل زل عمام كاب نعفا نعفا دوحا سلاسل 50 كيلومتر كاب نعفا نعفا فعبت دمار 4 كيلومتر كوينو ام مسمر نعفا دوحا بسرعة نياتات من قسن تمهارون تمساسالي وفرا يكايت كمزلو تفليت لو تساتفت بحبو حبريتات ترجع وقت غرامات بوحيد تحرم بلشاو حمومات من الملاس يخون اقول قلت مقوع عزيان مركاب كتقوم مصنحهم بمتكاس توفرا نزل من كلال زعل من مقام قليزون مزيك كازي كام نعفا نام محدار كوابير ورحباب كمون كام نعفا نام اقرع زلو نحام ترجعتات بتنسى سالة قواب كم تتقنه تزبط حنا حبريتا توساقي افريتو ظهوركم تعزب تزغل سلزينا وصايا دقيمنا نمكتالكم بخبر نعدم عدم مرمار قجلا نايتا أبسوريا تفنسيمو زبهال متكعت قماو غاز من واحد بعشرين أربعة تنتكمتي ببايتو تسطى حبرات أقراز غربة ندفة إمامة بغندو ربحتات أمريكان محلو زعلم من بارو روسيا قليتا بغات نايتا قجلا خيتا قمقمة عدم سلطان من واحد إمامة خندف ترقم زلو خمزة يكون زحبرت روسيا نايك أوفي مسلات التقيمة كم توامو طيفلات اتبع امريكا استمعزنا نتفا امامه مس مسرتاو علاماتاتن متكلاتن نايتي مرمار قجلة زيت عررن ناها قراوي حقتا زيت حسن مخانيا روسيا تقلت اكتشن عصر تحمشن مقامتو قجلة زدقفت روسيا اسرار روحو محيال فتسام تقبن تلاليم كوغوطو عياخ تسوع كم تسنحت بزيكاز دمان تفتاتو ابسوريا تراي زيكونة نابكالي خوابيتات مسفح تسرش براو تلوغو بقبو كعي متسوع عيفلت اتي ابزمتو مفارق ورحدار ادمس رحو زبك عمر مال قجلة ابز حلفه ورحمي ازي اختشن عسر شوعتن ابسوريا تفتيمو بزعبا استباهل متكعت غمو غاز تمالي عسران شبشان تكمتي ابزوت وطبطب منكس سوريا تحتا تقبير ورنو اتي قجلة با امريكا سلزم ازن نتهاجر زوقت حقتات كالكالع تبعات كمزي بوليا روسيا توقس روسيا تياب لعلمان قصة سوريا زغربة خصة مسرة زيبولون جيوبوليتيكا وربحاتات من حدار واشنكتن موحاسن زغربة مقان بمتقاس اتمرمار قجلة نازل مسيساي كبل تلغوه كم زنقع تقلز بتور حمية زيغتشن عصر شوعتنا بكتما خان شيخون استخايد متقعتي هيوات سمانا شوعتن سوات كم استفقه تساب سوات يردوه اسرائيل لم عربا قما قمت قتلو زلا بوليستات مسرح سلام تزوبا زكونات مخانو وانا صحفي محبر حقرات عرب حبيرو احمد ابو القيد بعسران شبشان تكمتب زهابو مقلز اسرائيل ابتو قبيتا زحزو توبوتاتا تهانتو زلا زيحيقا وصفراتات نتقطاو زي من رقا زوبا ما اكلاي مبراق ايقاد دوهم زلو بمحبار نتمسرح بمقرات مقد سلام كتكتل تصويعو بايتو تسطى حبرات هاقرات اسرائيل مسفح سفراتات كتقوارج وموسانس فلت كوينو تهاقرقن نتوساني عشش بمبال تغطس الله خمزلا تسبصبات يملكتو ازا خمزي لنكولو كابينة اسرائيل ابتبوتات وصخة اباية تخنت ابسال السزي وصاني كمز حلفة تغاليحو مهنات سفراتات بستفح ملكوعو كمز غطسل زقلت قدمي منيستر بنيامين نتنياهو نتمسرح زوعل كتميتن 50 مليون دولار كسلع مخانو فليتلو اسرائيل ابتي ابشن جاتمتن سان شوعتن غويتا ز حزتو مريت فلسطين لعلي شدش من شح زي غاتاتا اسفيرا حمز الله صبصابات يقلصو وتادراو زمدنا تشاينا روسيان صبو غسغاس يري حمز الله صبصابات منستر مكل خال تشاينا املكيتوم مسرتهم صبصابات كلتين هاجرات ابز عمد ز حيالو حبرا وتادراو دفتات كمز سلاسلان يقلصلو كمز الله انت فليتو چاینا روسیان نبکتشن عصر شوعتن نبگودات زر میسایل سلسته گزه نای من مخار رکب کم زکایدات تقسم نیسر گودات وزای چاینا لمد حیل بحرن کل احبرا و نتفتاتن ون کم زکایدات ردیوم ازا خمزیلون کن لغلتین هاگرات لمد زر میسایل که کایدا مدب کم زلون حبیران الوا چاینا روسیان نو تدراو ترائزه کنه اب کل مدیاتون حبراوی نتفتاتی کایدا مهلاون دفلتیو روسيا خاب اير بحر مريتن نايزون جف باليستيك ميسايل فتن خمزه كايدت منيستر مكل خال تهاجر ب 26 تكم تفليتو از فتن زي ما قتلت انا تهاجرو خت كايدو صنحت و تادراو لمد مخانو زحبره منيستر مكل خال روسيا اقمن بقعتن نايت سراويت روسيا عتيقو زلو ميسايلات مغمغامن موهات سفلالي اهودتات مونجاف باليستيك ميسايل مرغاتن زعلم مخانو زحبرت منيستري اتفتنه نزهونه تهاجر زعلمه كم زيكون انا زيرو منسر وسيخو ابتو تادراو لمد بركت زبالو كروز ميسايلاتون كم تفتنو حبيرو
أتفتنا كلتا نيكوليس أواتوار نايمسكام أغمزلو سام مارينات كم تساتفان كساب دوبات مايو أكال جابان بزح شفنا خمزنا بورون تغاليزو توتا دراو لمد نتا أبزو بباليتيك مس روسيا تتفانينو زركب كيدان سمين أتلانتيك نيتو زم حلال فو ملغتا همزلو تعزبتي يقلتو درون نيتو روسيا بزعوات كايدون زلا تخطى تالو تدراو لمد بأسران شديسان تكم تابزو زمغلزي ناب أهغراو محبرسب ملغتي أم حلالي فالا قبل كسيس الله صحف مكلخال امريكا جيمس ماتيس هاغورو ابل علي سمين كوريا وتادراو سغم تقتوسد كم تخل اميتو توتادراو بعد سلطان نزغلهزه ب 27 تقمتي مس بريزيدنت دوف كوريا مون جي ان ابز كايدور كبيو ماتيس سمين كوريا نيكليسا مدباتا مس زي تقوارصو هاغورو وتيناتو نزلاو تادراو سغمتي كتغبرو مخوانا تنقيو بريزيدنت مون بوغنو امريكا خف سمين كوريا خمت نزغل تصابوتات مكلخال تتخلو زلا صوارن مكلخال ميسايل تكنولوجين أمكلال نايت سقاد دقف كمزلو غاليزو يخون بار أمريكان دوب كوريان كاب مناور حليفان زوز دو سقوم تخمزي لتقل سمين كوريا نوكليسا ومدواتا كمزي تقوارتو أفليت الله تشاينا نمرمر من دهساسن تقلقل زمنويت من كوركور تفر بعسران شديسان تقمتي نفتنا أغريبا إذا ترابلر سلستس تسميت من كوركور نروعة ساعتات أبهوا بمبرار أو تفتنا كمزة كايدة تفليت اللوم كيلاتات مرمر تفر تشاينا مستا من كوركور قوبي بملاخ هيوتاوين كقو عزولات أقام كمزي اللي كرقا قدسو خمزة قاولو حبيرون بس دماء من كوركور تشاينا ناب تفر بزاحتن ملاخ وطيناتو نزلا مدب كون كتقبر تقولو همزلو تأميتو إذا زمنويت من كوركور تفر شو ديش السوات كتسافر كم تخل تفليت الله ظهركم تعذبت زينا وشنو زانا في